بندو میدان من اس جان من بسن میدان تیر من گٹھو جار علی لپی یا سوائے چھوٹ موٹ ڈانکے خدا روا نی لیکن امام نی لیکن ہاتھ دو شبا رزق روزی کمائیے گن ساتھ افول بسن دو سمی کسی تم مال امام دیو سن خدا روا نی لیکن امام نی لیکن جی میں فقیرے سنبھالنے جی محالن شبا باقی دنیا تو سیاست بارا لو تیر منجار آلے لو میں بلا کے من دو میں بان من اس جان من تا خاگیا جان من بسن میں بان بسن او میں بان تیر منجار آتا جربا او میں بلا جو بیار سیس با یا کتے مزدور جا تم دا داریان اتی یا جا جائے میں کتے مزدوری یا تم مالیمام کے دیو شوا دا ہا اکیو کو شچوا علیو سنت فیس کو شوا دکان کرایا کچھ چایو التن بان تو ایو شن دوا تو بان غتای بان شو اسکن بان غتای بان او پیش کے او شی اسمینات من سے کافی او گیا تو ہا اخراجات تین دا دکان کرایا دا تم زریا نہ پی کے جا تم تن خان نہ پی کے جا تم بسن اوزار نہ پی یہ اٹھے تم بسن دوس میا صبر بسن دوس میا حالت شکر الحمدللہ اتوزی میں اتنے شکر اللہ جب اسے کرو جب بہتی کمائی تم جا قیب کے سنبھال جوا جا تبان کرایا کو جوا جا ہنجل خارجہ کے شوا بان دنیا تو دہم سیاستی کارمی واقعی کمان مشو اپان اور دنیا تو بلن حالات حوال حال حوال لگ گئے میں نے جیتا ہی ہوئے کہ انہوں بسن ذہن رو بلائے کہ کنے بسن بیرے چلو سنگوں نے تیرے سنگوں نے ذہن رو توقعون مطلب دنیا بلا مطلب میں بلا کوئی میں مطلب منوں تم بس